أعوذ بالله من الشيطان الرجيم لن تنالوا البر حتى تنفقوا مما تحبون وما تنفقوا من شيء فإن الله به عليم كل الطعام كان حلا لبني إسرائيل إلا ما حرم إسرائيل على نفسه من قبل أن تنزل التوراة قل فأتوا بالتوراة فاتلوها إن كنتم صادقين فمن افترى على الله الكذب من بعد ذلك فأولئك هم الظالمون قل صدق الله فاتبعوا ملة إبراهيم حنيفا وما كان من المشركين إن أول بيت وضع للناس للذي ببكة مباركا وهدى للعالمين فيه آيات بينات مقام إبراهيم ومن دخله كان آمنا ولله على الناس حج البيت من استطاع إليه سبيلا ومن كفر فإن الله غني عن العالمين قل يا أهل الكتاب لم تكفرون بآيات الله والله شهيد على ما تعملون قل يا أهل الكتاب لم تصدون عن سبيل الله من آمن تبغونها عوجا وأنتم شهداء وما الله بغافل عما تعملون يا أيها الذين آمنوا إن تطيعوا فريقا من الذين أوتوا الكتاب يردوكم بعد إيمانكم كافرين وكيف تكفرون وأنتم تتلى عليكم آيات الله وفيكم رسوله ومن يعتصم بالله فقد هدي إلى صراط مستقيم يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لن تنالوا البر حتى تنفقوا مما تحبون بقو نجرن أتاقينهم كم تودت نجر كم تلقسوا درس وما تنفقوا أن يوم يلقسوت من شيء فإن الله به عليم كم نم نجر متلقسوت من يوم الله يوقال كل الطعام كان حلا لبني إسرائيل كلهم يمجب عينات لإسرائيل بيتسوج يتفكد نبه
إلا ما حيل على نفسه إسرائيل بنفس لاي أرمي أدرقوا بتشا سيكر من قبل أن تنزل التوراة كما وردوا بفيث قل فأتوا بالتوراة توراة أنطوات بل فاتلوها أنببواتم إن كنتم صادقين أن أنت أولتنيوج كهوناتشو فمن افترى على الله الكذب مع الله لا وشتن يكتفى بعد ذلك كذبها لا فأولئك هم الظالمون النزاء النص بدلنيوج ناتشو إلى روى وكيع عن شريك عن أبي إسحاق عن عمرو بن ميمون لن تنالوا البر قال البر الجنة فقونا قرأت تاقينيوم يالو جنة تاقينيوم مالتنا ولو فسروا عمرو بن ميمون الأودي من كبار التابعين وهم ناتشو انقدي قلتيتو جنة سلوانو بر مالت فقو سرانو جنة የሚያደርሳችሁ ነገር የምትወዱትን ለራሳችሁ እየፈለጋችሁት ይቅርብን ብላችሁ ከለገሳችሁ ነው ይላል በሌላ አንቀጽ ليس البر أن تولوا وجوهكم قبل المشرق والمغرب አይደለም ይሄ አያ ሳይሆን أمام آيون استوصى الله كذا بفيد عند حديث أن الملكة وهو ما رواه الإمام أحمد عن أنس بن مالك قال كان أبو طلحة أكثر أنصاري بالمدينة مالا أبو طلحة كأنصار كله بمدينة وسط كجنزب بكل بركاتا جنزب ينبرو صوره وكان أحب أمواله إليه بها كجنزبه هلو دمو بروحاء متبال يأتكلت بوتا بتأم توداج نبرت شسوسنت وكانت مستقبلة القبلة ومستقبلة المسجد وده مسجد دمو يزورش نبرت بروا نبي صلى الله عليه وسلم ازاي يقبو بتأم طرو متافتوها سلا نبرات يتنطو نبر قال أنس فلما نزلت لن تنالوا البر حتى تنفقوا مما تحبون يتشانك يورد جزء أبو طلحة رضي الله عنه والنبي صلى الله عليه وسلم متانا يا رسول الله علاجه الله سبحانه وتعالى لن تنالوا البر حتى تنفقوا مما تحبون إيالنا أن يدقموا كجنزبه هلو بتعام مودة بيروح عنه المودون لا الله سطع الله على وإنها صدقة لله أرجو برها وذخر عند الله تعالى بقو نقراننا دلبوان فلقى الله زد فضعها يا رسول الله حيث أراك الله تعالى الله أسايا وطبوطا ياسكمطوات يلبسوا እሳቸውን ወከለ ማለት ነው ሰድቆ ሲያበቃ ሰደቃውን ደግሞ ለሚገባው ሰው ለመስጠት فقال النبي صلى الله عليه وسلم بخل አሉት بخل ማለት እሰይ ወይም እልል እንደማለት ነው ደስታን የሚገልጹበት ቃል ነው ተደሰቱለት ስለዚህ ኸይር ለማውቃት ذاك مال الرابح ذاك مال الرابح يا أطرافي جنزب السنة ترفع ما جنزب هنا والف وقد سمعت يا الكون سمعت الله وأنا أرى أن تجعلها في الأقربين أن يدمو لزمدوش عند التارجات حساب اللي زمدوش لا يصدق أبس أفعل يا رسول الله هذا قال له لو يدنا فقسمها في أبو طلحة في أقاربه وبني ميلة እንግዲህ ሰሃቦች ለኸይር ምን ያህል እንደሚቸኩሉ ተመልከቱ አያውን ሰማ ያለችውን አትክልት ሰደቀ
ቅድም ጀምሬው ምላሴን ያዝ ያደረገኝ አያ ያው ያጀመርኩት የነበረው ነው ليس البر أن تولوا وجوهكم قبل المشرق والمغرب ولكن البر من آمن بالله واليوم الآخر والكتاب والنبيين وآتى المال على حبه له ገንዘብን እየወደደው ይብኝ ብሎ የሚሰጥ ማለት ነው ذوي القربى واليتامى والمساكين وابن السبيل والسائلين وفي الرقاب ለዘመዶቹ ለየቲሞች ለድሆች ለመንገደኞች ለለማኞችና ባሪያን ነፃ ለማውጣት ጫንቃቸውን ከባርነት ለማላቀቅ የለገሰ ሰው ነው አለ على حبه ነው مما تحبون የሚለውን ማዕና ይሄ አያ ይገልጻል ማለት ነው ሰው ገንዘቡን እንደሚወድ ይታወቃል ባህሪው ነው እንደውም ብርቱ ፍቅር እንዳለው ነው ቁርአን የሚናገረው وانه لحب الخير لشديد له وتحبون المال حبا جما له ገንዘብን በጣም የበዛ ፍቅር ታፈቅራላችሁ ይላል ይሄ ያለ ራሱን አሸንፎ የአኺራን አጅር አብልጦ የሚሰጥ ነው ቢር የሚያገኘው እንጂ የተረፈውን የናቀውን የሰጠ ብቻ አይደለም وفي الصحيحين وبخاري ومسلم እንደተዘገበው سيدنا عمر رضي الله تعالى عنه قال يا رسول الله لم أصب مالا قط هو أنفس عندي من سهمي الذي هو بخيبر كجنزب بخيبر لا يدرسني الدرشا ياهل ودنو انقونو بيه ما اسبو القطمنيم በጣም ጥሩ ነገር ነው ጥሩ ድርሻ ነው የደረሰኝ ግን ለአላህ ማረግ ፈልጋለሁና فما تأمروني ያላቸው قال حبس الأصل وسبل الثمرة ዛፉን በእጅህ አስቀረውና ፍሬውን ግን ለተቸገረው ሁሉ ሰቢል አድርገው ያላህ በአላህ መንገድ ሰደቃ አድርገው ወቅፍ እንዲሆን ማለት ነው وروى البزار عن عبد الله رضي الله عنه عبد الله بن عمر قال حضرتني هذه الآية لن تنالوا البر حتى تنفقوا مما تحبون ከምትወዱት ነገር ካለገሳችሁ ቢራ አታገኙም የሚለው አያት ህዝ ሲለኝ ከዚህ አያ ላይ የኔ ድርሻ ምንድነው ብዬ መወዳቸውን ሀብቶችን መቁጠር ጀመርኩ አለ فذكرت ما أعطاني الله فلم أجد شيئا أحب إلي من جارية الرومية የሩም ተወላጅ ሆነች አንዲት ልጅ ግራ አገልጋይ እሷ ብቻ ናት ያለች ከሷ የበለጠ መወደው አልነበረኝም ማለት فقلت هي حرة لوجه الله لا الله سل نتارجتالهن يالكوي فلو أني أعود في شيء جعلته لله لنكحتها لا الله بي يتوقت النجر ملش أما فلقوا به النور بقابت فلقات نبراله لله بي حرك على الرقاب وهلام በጋብቻ መፈለግ ራሱ መልሼ ራሴ ረግባ ማሳካት እንዳይሆን ብዬ ነው የተውኩት ይላል አብዱላህ ኢብኑ ዑመር እንግዲህ የሱሐባ የኸይር ተሳቡቅ ይሄ ነው የአቡ ደህዳህ ደግሞ ሐዲስ አለ አቡ ደህዳህ የተባለው አንሳሪይ ነው ከመዲና ሙእሚኖች መካከል ነው እንደዚሁ እሱም ያትክልት ቦታ ነበረው ባለቤቱ ውስጡ ነው ያለችው ይችን አያ ሲሰማ يا أم الدحداح اخرجي من الحائط فقد بعته بنخلة في الجنة كدار هنا لو حديث بتاع የሚገርም ሐዲስ አንቺ ኡም الدحداح ወያለ ባለቤቱ ከነ ልጆቿ እዛው ውስጥ ነው ያለችው ውጪ ያለ ራሱ እንኳን ገብቶ እሷን ለማውጣት አልፈለገም ይሄንን ነገር ለአላህ Subhanahu Wa Ta'ala ሰጥቻለሁ هذا الحديث صحيح مسلم عن جابر بن سمرة قال صلى النبي صلى الله عليه وسلم على ابن الدحداح ثم أتي بفرس عري فعلقه فعقله رجل
المهم حديثه በዚያው ያለች ነው ሰደቃ ሰድቆ ገብቶ እንኳን ሳያወጣት አንቺው ራስሽ ውጪ ብሎ ከውጭ ተጣራት ማለት ነው ለን ተናሉ البر የሚለው ማዕናው በደንብ የገባቸው ሰሃቦች እንዲህ ነው ለኸይሩ ተሳቡቅ ያደረጉት ነገር ግን ትንሽ የሰደቀ ሰው ተቀባይነት የለውም ማለት አይደለም አላህ የሰውን ስራ አይንቅም ያቅሙን ያህል ነው ስለዚህ ምን አለ وما تنفقوا من شيء فإن الله به عليم የምትለግሱት ነገር ምንም ይሁን ምን አላህ Subhanahu Wa Ta'ala ያንን ነገር የሚያውቅ የሆነ ጌታ ነው አይ فيجازيكم ተገቢ ዋጋውን ይከፍላችኋል ማለት ነው كل الطعام كان حلا لبني إسرائيل ሁሉም የምግብ አይነቶች ለእስራኤል ልጆች የተፈቀዱ ነበሩ ከተውራት በፊት የተፈቀዱ ናቸው ከተውራት በኋላ የተወሰኑ ተከልክለዋል በጣም የሚወዷቸውንም ተከልክለዋል ይሄ አያ የወረደበት ሰበብ النزول ኢማም አህመድ ረሂመሁላህ እንደዘገቡ عباس رضي الله عنهما قال حضرت عصابة من اليهود نبي الله صلى الله عليه وسلم يهونج بدن كيهودوች ሆነች ወደ ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም መጣች فقالوا حدثنا عن خلال نسألك عنهن لا يعلمهن إلا نبي ስለ አንዳንድ ነገሮች ንገረን እስቲ አሁን እንጠይቀሃለን እነዚያን ነገሮች ደግሞ ነብይ ለሚያውቃቸው የለም ማለት አንተ ነብይነት እንግዲህ በእነዚያ መፈተኛዎች እናይና እንከተላለን እንደማለት ነው فقال نبي الله صلى الله عليه وسلم سلوني عما شئتم يفلقاتوتن طيقوا ولكن اجعلوا لي ذمة الله وما أخذ يعقوب على بنيه لئن أنا حدثتكم شيئا فعرفتموه لتتابعني على الإسلام نقرقل يا الله قال كدانا نادر قل لي يعقوب بلجوج لاي يا زونم قال كدان قبول لي يقاتشوهن አንድ ነገር ምላሹን ነግሬያችሁ በኪታባችሁ እንደምታውቁት ሆኖ ገጥሞ ከተገኘ በእስላም ልትከተሉኝ ቃል ግቡ አሏቸው ذلك لك አሉ አብሽር ቃል ገብተናል ቃል መግባት ይሁዶች አይከብዳቸውም ቃል ማክበር ነው እንጂ የሚከብዳቸው قال فصلوني عما شئت ጠይቁ የፈለጋችሁትን አሉ قالوا أخبرنا عن 4 خلال أرات نقروتشن نقرن أخبرنا عن أي الطعام حرم إسرائيل على نفسه إسرائيل براسو لاي حرام يادرقوا من عينت مقبنو وكيف ماء المرأة وماء الرجل يسيطا وهانا يوندو وهاس انديتنو صوتاو يقنمينت سيادرقوا يميفسوها የሁለቱ በባህሪ የተለያየ ነው ወይ ሁለተኛ ጥያቄችን ይሄ ነው አሉ ሶስተኛው ደግሞ كيف هذا النبي الأمي في النوم ይሄ የማይጽፍ የማያነብ የተባለው ነብይ መኝታው እንዴት ነው አሉ ይሁሉ እንግዲህ በኪታባቸው የተነገራቸው ጥያቄ ነው እየጠየቁ ያሉት አራተኛ ወመን ወልዩሁ من الملائكه ከመላእክቶች መካከል የሱ ወዳጅስ ማን ነው አሏቸው አሁንም ድጋሜ ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም አህድ አስገቧቸው ሊከተሏቸው መልሱ ካገኛችሁ ልትከተሉ አሏቸው እሺ አሉ ከዛ ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ምን አሏቸው أنشدكم بالله الذي أنزل التوراة على موسى
ተውራትን በሙሳ ላይ ባወረደው አላህ እጠይቃችኋለሁ هل تعلمون أن إسرائيل مرض مرضا شديدا إسرائيل برتو بشتا تامو እንደነበረ ታውቃላችሁ وطال سقمه هممم ترازمبت فنذر لله نذرا لئن شفاه الله من سقمه ليحرمن أحب الشراب إليه وأحب الطعام إليه الله كبشتاو كفوسو ከምግብ ሁሉ በጣም የሚወደውን ከመጠጥም በጣም የሚወደውን በራሱ ላይ حرام እንደሚያረግ ስለት ገብቷል ነበርም ወይ አሏቸው ከዚያም ደግሞ وكان احب الطعام اليه لحمان الابل واحب الشراب اليه البانها ከምግብ የሚወደው የግመል ስጋ ነበር ከመጠጥ በጣም የሚወደው የግመል ወተት ነበር ይሄ ነገር ተከስቷል ወይስ አልተከሰተም ሲሏቸው فقالوا اللهم نعم አዎ يا الله ስምም እየጠሩ قال اللهم اشهد عليهم يا رب انت مسكرባቸው በእነሱ ላይ አሉ وقال انشدكم بالله الذي لا اله الا هو الذي انزل التوراة على موسى حتى يقول በጣም ጥብቅ ነው ከርሱ በስተቀር አምላክ የሌለ እናም ተውራትን በሙሳ ላይ ባወረደው ጌታ እጠይቃችኋለሁ هل تعلمون أن ماء الرجل أبيض غليظ يوند وها نجنو وفرام وماء المرأة أصفر رقيق يسيتو وها دقمو دالتشانا وين بيچا نغرنا ቀጭን فأيهما على كان الولد له والشبه بإذن الله ከሁለታቸው አንዱ አይሎ ከመጣ ልጁም መልኩ መምሰልም እሱን ይሆናል ጾታውም ወንድ ይሆናል መልኩም አባቱን ወይም ሴት መልኩም እናቱን የመሰለ ይሆናል ማለት ወይ መስዋን ቤተሰቦች إن على ماء الرجل ماء المرأة كان ذكرا بإذن الله وإن على ماء المرأة ماء الرجل كان أنثى بإذن الله با الله فقادنا الله لكيرهم يجرى قالوا نعم يسلك نول قالوا اللهم اشهد عليهم الله مسكرهم للنيالهم قال أنشدكم بالذي أنزل التوراة على موسى توراة بموسى لا يباوردو جيتا طيقاتشوالو هل تعلمون أن هذا النبي الأمي تنام عيناه ولا ينام قلبه ይሄ የማይጽፍ የማያነብ የሆነው ነብይ አይኖቹ የሚተኙ ልቡ ግን የማይተኛ መሆኑን ታውቃላችሁ አሏቸው قال اللهم نعم هنا من قال قال اللهم اشهد قالوا وأنت الآن فحدثنا موليك من الملائكة يقولوش يقفروا تقول الزلاين وقال الناس سنة ميقودوا አሁን ገና እንግዲህ ከመላእክቶች ያንተ ወዳጅ ባልደረባ ወህይ ይዞልህ የሚመጣው ማን እንደሆነ ንገረን ቢነግሯቸው ሊከተሉ ቃል ገብተዋል ግን ጥያቄውን ሲያቀርቡ እንቢተኝነትን በውስጡ ቋጥረው ነው ምናሉ فعندها نجامعك او نف እዚህኛው ምላሽ ዘንድ ወይ አብረን እንሆናለን ወይ እንለያያለን قال إن ولي جبريل ولم يبعث الله نبيا قط إلا وهو وليه يعني وداج بالدربا جبريل نو دمو الله نبي لكو جبريل وداج صاحبه يالهونه كتم يلا باچ قال فعندنا نفارق قال
እዚች ላይ እንኳን መለያያችን ነው አሉ ያንተ ወዳጅ የሆነው መላእክት ሌላ መላእክት ቢሆን ኖሮ እንከተልህ ነበር ለው ካነ ወልዩ ከغيره ለታበዕናክ ጅብሪል ግን ጠላታችን ነው ጅብሪል በታሪክ ለበኒ እስራኤል መከራ ይዞ ነበር ቢመጣው الله سبحانه وتعالى تعالى من قال قل من كان عدوا لجبريل فإنه نزله على قلبك بإذن الله يا جبريل طلعت የሚሆን ሰው ተቃጥሎ ይሞት ከፈለገ በብስጭቱ እሱ ነው በአንተ ቀልብ ላይ ቁርአኑን ይዞ የወረደው ብሎ ያው ሱረቱል በቀራ ላይ እንዳሳለፍ ነው የጅብሪል ጠላት የአላህና የመላእክቱ የነብዮች አጠቃላይ ጠላት መሆኑን አረጋገጠ ምን አለ من كان عدوا لله وملائكته ورسله وجبريل وميكال فإن الله عدو للكافرين አለማስ ሚካኤል ለምን ተከሰ ሚካኤል ነው የኛ ወጂ እሱ ባለቃ ነው ጥሩ ነገር ነው የሚያመጣው ነበር ያልስ እንግዲህ ያው ፍላጎታቸው ከዱንያዊ ጥቅም ጋር የተያያዘ ስለሆነ ሚካኤልን ከወደን ሪዝቃችን ይበዛል ብለው አስበው እንደሆነ አናውቅም ሚካኤል الذي ينزل بالرحمة والنبات والقطر جبريل ደግሞ ينزل بالحرب والقتال والعذاب አለው ጦት ፍጅት ቅጣት ስቃይ ይዞ ነው የሚመጣው የሚገርም ነገር ለሰው ልጅ ደግሞ በጣም ጠቃሚ ነገር ይዞ የመጣው ጅብሪል አለይሂ ሰላም ነው ወህይ ይዞ ነው የሚመጣው ሁሉ ጊዜ وحي هيوتنا ينذر من كان حيا ويحق القول على الكافرين نو قرآن يورده ሌሎችም كتابوች ለዚሁ ነው የወረዱት روح ምናቸው وكذلك أوحينا إليك روحا من أمرنا ما كنت تدري ما الكتاب ولا الإيمان እንደሚለው وما علمناه الشعر وما ينبغي له إن هو إلا ذكر وقرآن مبين لينذر من كان حيا المهم طعام من دنو ራሱ ላይ حرام አድርጎ የነበረው የግመል ስጋና የግመል ወተት ነበር ማለት ነው ዛሬን ትላንትናም ይሁዳና ነሳራም ጭምር የግመል ስጋ መብላትን ግን እንደመጥፎ ነገር ያስባሉ لحم الخير يبلو يجملون ደሞ ይጣሉ የሚገርም ነገር ነው من قبل أن تنزل التوراة ያለው ደግሞ ያዕቁብ عليه السلام በተውራት ህግ መሰረት አይደለም ይሄንን በራሱ ላይ حرام ያደረገው ምክንያቱም እሱ የነበረው ከተውራት በፊት ነው የያዕቁብ ሸሪዓ በኒ እስራኤልን አሁን አይመለከታቸውም የተውራት ሸሪዓ ነበር የሚመለከታቸው قبل النسخ ማለት ነው ስለዚህ ያዕቁብ አይበላምና እኛም አንበላም ማለት የማይመለከታቸው ነገር ላይ መንጠላጠል ነው كل الطعام كان حلا لبني إسرائيل إلا ما حرم إسرائيل على نفسه من قبل أن تنزل التوراة ያንንም ያዕቁብ በራሱ ላይ حرام አረገ እንጂ አላህ حرام ነው ብሎ አላወረደበትም በእነሱ ሸሪዓ አንድ ሰው በነዝር ራሱን የሆነ ነገር መከልከል ይፈቀድ ነበር ማለት ነው አሁን ግን ሰው የፈለገ ነዝር አድርጎ ማንኛውንም ነገር በራሱ ላይ حرام ማድረግ አይችልም ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም አላህ ሐላል ያደረገውን ራሳቸውን ለመከልከል ሲሞክሩ ተወቅሰውበታል ያ አዩሃ ነብዩ لما تحرم ما أحل الله لك تبتغي مرضات أزواجك ብሏቸዋል ማለት ነው የሚወዱትን ነገር መከል ሳይሆን ሸሪዓችን የሚደግፈው የሚወዱትን ነገር መለገስ ነው لن تنالوا البر حتى تنفقوا مما تحبون على ما قلت እቺ ሱራ የምትናገረው በአብዛኛው ስለ ነሳራ ነው ይሁዶች እዚህ ቦታ ላይ መነሳታቸው
ምንድነው ህክማው ከላይ በተከታታይ ስንመለከት በነበረው አንቀጾች ውስጥ በነሳራ ላይ ምላሽ ሰጥቶ እውነታቸው ከንቱ መሆኑን ካረጋገጠና ሐቅም ግልጽ መሆኑን በኢሳና በእናቱ ጉዳይ ላይ ካሳየን በኋላ ይሁዶችም አህለል ኪታብ ነን ስለሚሉ አያይዞ ለነሱ ምላሽ መስጠት ተፈልጎ ነው ይሁዶች ደግሞ ይሞግቱ የነበሩት ነስኽን ነው እንዴት አላህ ሸሪዓን በሸሪዓ ይነስኻል ተውራት እስከዘላለም እስከ ቂያማ መቀጠል አለባት ይላል ተውራትን በገዛጃቸው እንዳልቀያየራት ሁሉ ያው በእነሱ ሸሪዓም ነስኽ እንዳለ ሊያሳያቸው ፈለገ ያዕቆብ የሆነ ነገር በራሱ ላይ حرام አድርጎ ልጆቹም ተከትለውት ነበር ሸሪዓው የተውራት ሸሪዓ ሲመጣ ግን የተከለከሉ ነገሮች ሁሉ እየተፈቀዱ መጡ ለማለት ነው قل فأتوا بالتوراة فاتلوها انتنا توراة አንብቧት ይሄ ተውራትን እንደማመሳከሪያ ለማድረግ ሳይሆን ኢልዛሙን ቢልሁጃ ይባላል እነሱ እናምንበታለን የሚሉት ነገር ማስረጃ አድርጎ ማቅረብ ነው ማለት ነው ይሄ በእናንተ ተውራት ላይ ሰፍሮ የተቀመጠ ነገር ነው ከዚህ ውጭ እንግዲህ ውሸት ነው የቀረው ውሸት ደግሞ የሚዋሽሰው መጨረሻው ምንድነው فمن افترى على الله الكذب من بعد ذلك فالله لا يشتم كذب ولا የሚቀጥፍ ሰው فاولئك هم الظالمون እነዚያ እነሱ በደለኞች ናቸው ይላል قل صدق الله الله ወነተናገረ በል فاتبعوا ملة إبراهيم حنيفا إبراهيم من قد تكتلوا قد على سهن وما كان من المشركين كمشرك وجم عن نبرم إبراهيم مالت من دنو نبي صلى الله عليه وسلم كتوراتم كإنجيل بفيت كموسام كعيسام بفيت يتوحيرنا የአንቢያው አባት የሆኑት ነብዩላህ ኢብራሂምን እንተሉ ማዘዙን ነው የሚገልጸው صدق الله فيما أخبر به وفيما شرعه في القرآن الله በተናገረውና በቁርአን በነገረው ሁሉ እውነት ነው የተናገረው ኢብራሂምን ተከተሉት የኢብራሂም ሸሪዓ ደግሞ ይሄው የቁርአን ሸሪዓ ነው اتبعوا ملة إبراهيم التي شرعها الله في القرآن على لسان محمد صلى الله عليه وسلم فالحق الذي لا شك فيه ولا مرية ترطاري للبت كامه قلت هو حقنا والناس تكتلوا ማንም ነብይ ከዚህ የተሻለ መንገድ ይዞ አልመጣም قل إنني هداني ربي إلى صراط مستقيم دينا قيما ጌታዬ መርቶኛል ወደ ትክክለኛ መንገድ በእሴቶች የተሞላ ዲን ያም ሚለተ ኢብራሂም ሐኒፈን ኢብራሂም መንገድ ነው እሱም ቀጥተኛ ነው وما كان من المشركين ኢብራሂም እኮ ከሙሽሪኮች አልነበረም ከሙሽሪኮች አለመሆን ትልቅ ማዕረግ ስለሆነ የነብዩላህ ኢብራሂም መገለጫ ሆኖ መጥቷል ከሙወሂዶች መሆን ማለት ነው አንድ ሰው ከሽርክ የጸዳ ከሆነ ከዚህ በላይ የሚደርስበት ማዕረግ እንደው የለም ማለት ነው በዚያው ነው ከማላትም እየጨመረ ከሄደ ኢብራሂም ሙሽሪክ አይደለም በሚለው አንቀጽ ውስጥ ሌላ ያለው ምስጢር ምንድነው እናንተ ግን ሙሽሪኮች ናችሁ ማለት ነው የኢብራሂም መንገድ ተከትሉ ኢብራሂም ሙሽሪክ አልነበረም ማለት أما اليهود والنصارى فمشركون ማለት ይሁዶችና ነሳራዎች ግን ሙሽሪኮች ናቸው ምክንያቱም አላህ ልጅ አለው ሲያሻቸው ደግሞ እኛ ልጆቹና ወዳጆቹ ነን ብለው ነው የሚሞግቱት ከዚህ በላይ ምን ኢብራሂምን ሲያነሳ አያይዞ
ከኢብራሂም ጋራ ተያያዥነት ያለውን የካዕባ ታሪክ ጠቆም ሊያረገን ደግሞ ፈለገና إن أول بيت وضع للناس ሰዎች ከተቀመጡ ቤቶች ሁሉ የመጀመሪያው ቤት ማለት ነው ለዒባዳ ለለዚ ቢበከተ ያ በካ ምድር ላይ ያለው ነው ሙባረከን ወሁደን للعالمين የተባረከና ለዓለማትም መሪ ሲሆን فيه آيات بينات በውስጡ ግልጽ የሆኑ ተአምራት አሉ መቃም ኢብራሂም መቆሚያም እዚያው ነው ومن دخله كان آمنا እሱ የገባ ሰው ሰላማዊ ይሆናል ደህና ይሆናል ولله على الناس حج البيت ለአላህ በሰዎች ላይ ቤቱን የመጎብኘት ግዳጅ አለው ጥሎባቸዋል من استطاع كسوت يچاله سو إليه سبيلا ودسو منقدون يچاله ودا كعبة مالنا ومن كفر فإن الله غني عن العالمين يكاد دقمو الله كعالمات يتبقى قاقيتان أول بيت وضع للناس مالت لعموم الناس لعبادتهم ونسكهم ለመላ የሰው ልጆች ኢባዳቸውን ያከናውኑና ሥርዓተ ጸሎታቸውን ይፈጽሙ ዘንድ የተቀመጠላቸው የመጀመሪያ ቤት እሱ ነው ጠዋፍ ሊያደርጉት ወደሱ ሊዞሩ በዛም ቦታ ላይ ኢዕቲካፍ ሊያደርጉ ለለዚ ቢበከተ በካ ማለት ያው የመካ ስም ነው ሚምና ባ ይተካካሉ በአረብኛ ቋንቋ ሁለታቸውም حروف الشفا ናቸው በከንፈር የሚወጡ ፊደሎች ናቸው ድምጻቸው ነው የሚለያየው እንጂ መخرجاቸው አንድ ነው እና በካ ይባላሉ በካ የቡኩ የሚለው ደግሞ ስርወ ቃሉ አንገት መስበር ወይም ደግሞ ማንበርከክ ማለት ነው ሙእሚኖች ሁሉ አንገታቸውን ሰብረው ተንበርክከው መሬት ላይም ስጁድ አድርገው የሚዞሩባት የሆነችው ካዕባ التي بناها إبراهيم عليه السلام يهودوچم نصاراዎችም የኢብራሂም ተከታዮችና የሃይማኖቱ ወራሾች ነን ብለው ይሞግቱ ስለነበረ ያንን ነገር ሊያሳጣቸውና ኢብራሂም ፍጹም ከነሱ መንገድ የተለየ መሆኑን ካዕባንም ሲገነባ على توحيد الله عز وجل እንደገነባው ለማስታወስ ነው ሙባረከን ማለት وضع مباركا أي كثير البركة በረከቱ የበዛ ሆኖ ነው የተገነባው አወልነቱ ምንድነው ለዒባዳ ተብሎ የተሰራ የመጀመሪያ ቤት ነው ታዲያ ኢብራሂም ነው የገነባው ከሚለው ጋራ የመጀመሪያነቱ እንዴት ነው እዚህ ላይ እንግዲህ بعض العلماء ከዚያ በፊት ቤተ ጸሎቶች ላይ ኖሩ ይችላሉ ኢብራሂም መጀመሪያ የገነባው እሱ ነው የሚለውን ይመርጣሉ ابن كثير ይሄንን ነው የደገፉት ኢብራሂም መጀመሪያ ገንቢ ነው ከሰውየት ምንም የለም ሌሎች ደግሞ ኢብራሂም አደሰው እንጂ ቤቱ ከዛም በፊት ነበረ ይላሉ ኢብራሂም መገንባታቸው ምንም ጥያቄ የለውም ግን ጀማሪ ናቸው ወይስ አዳሽ ናቸው የሚለው ላይ ነው የተሻለ ሆኖ የሚታየኝ ኢብራሂም አለይሂ ሰላም በነብዩላህ ኑህ ጡፋን ዘመን ማዕበሉ አካባቢውን ሲያጥለቀልቅ ጠፍቶ የነበረውን ካዕባና ያን አካባቢ ላይ ባዶ ሆኖ የነበረውን እንደገና አልምተው ካዕባውን ገነቡበት ማለት እንጂ ከዚያም በፊት ነበር ምክንያቱም ሌላ ሱራ ላይ وإذ بوأنا لإبراهيم مكان البيت ለኢብራሂምም የቤቱን ቦታ ባመቻቸንለት ጊዜ ቤት በቦታው ነበር ማለት ነው ገና ካዕባን የገነቡት ከእስማኤል ጋር ነው
إسماعيل جنا شكله هنو طلعت سيدو إني وضعت من ذريتي بواد غير ذي زرع عند بيتك يتكبروا بيتها تقل كذرياي أزمرا البابه نشلق وسط أسكم متشالله بلو من ناقراتشو بيت زابوت على عندنا براسي أسكنت من ذريتي آيوان استقاكي الأنبابات ربنا إني أسكنت من ذريتي بواد غير ذي زرع عند بيتك المحرم ربنا ليقيموا الصلاة فاجعل أفئدة من الناس تهوي إليهم. وروى البخاري ومسلم وغيرهما عن أبي ذر رضي الله تعالى عنه قال قلت يا رسول الله أي مسجد وضع أول يمجمر يتجنبت يتنياونو بيت يقواتو قال المسجد الحرام كذا ولا ساتشو منالو مسجد الحرام نوالو قلت ثم أي قال المسجد الأقصى كذا اسكتلو سلاتشو أقصى نوالا قلت كم بينهما من علامة على مهكلاتشو قال 40 سنة 400 نوالا قلت ثم أي كذا اسكتلو كمسجد الأقصى وهالا سلاتشو قال ثم حيث أدركت الصلاة فصلي فكلها مسجد صلاة كدرس به يتم بوتا سجد مريت بمولو مسجد بوتانات بمالت ملس النبي صلى الله عليه وسلم فذي كعبة مجمريو مسجد مونو قرآنهم قلصوتال حديثهم ياننو معنا الرقاقطوال مالنا بكا يتبالج بد ليلا معناو لأنها تبوك أعناق ظلمتيلا يقفنيوچن አንገት ትሰብራለች ወይም ደግሞ ኩራተኞች ሁሉ እዚያ ሲደርሱ ይንበረከካሉ ወይም لأن الناس يتباكون فيها ሰዎች እዛ ቦታ ላይ ስለሚገፋፉ زحمة ስለሚሆን ነው وقال قتادة إن الله بك به الناس جميعا فيصلي النساء أمام الرجال ولا يفعل ذلك ببلد غيرها الله ሁሉንም እዛ ቦታ ላይ አንበርክኮ ዝቅ አድርጎታል ሴቶች ከወንዶች ፊት ይሰግዳሉ ሌላ ቦታ ላይ ይሄ አይሰራም ማለት ነው ይላል الذي ببكة مباركا وهدى للعالمين فيه آيات بينات قلت هونو ملكتوች አሉ የኢብራሂም ግንብ ለመሆኑ أنه من بناء إبراهيم وإما الله ያላቀው ለመሆኑ ምልክቶች አሉ ከነዚያ መሐከል መቃሙ ኢብራሂም ይህም መቆሚያ ነው ኢብራሂም ግንቡን ከፍ ያደረገ ሲሄድ እንደ መሰላል የተነበረው ድንጋይ ያ ድንጋይ ከካዕባ ጋራ ተያይዞ ግርግዳው ላይ ነበር ያለው በኋላ ዑመር በኸሊፋነታቸው ዘመን ወደ ምስራቅ አቅጣጫ ፈንጠር አደረጉት ጠዋፍ እንዲመችና ጠዋፊዎች እንዳይቸገሩ ማለት ነው እዛ ተሳክቶለት ሂዶ ሐጅ ወይም ዑምራ ያደረገ ሰው ጠዋፉን ሲያከናውን መቃሙ ኢብራሂም አቅራቢያ 2 ረካዓ መስገድ ሱና ነው ካልተሳካለት ደግሞ የትም መስገድ ይቻላል واتخذوا من مقام إبراهيم مصلى يميل القرآن አንቀጽ አለ ومن دخله كان آمنا ودمك حرم የገባ ሰው አማን ይሆናል በጃሂልያም በእስላምም حرمو የተከበረ ነው يوم خلق السماوات والأرض سماي مدرن يفترلت ما الله سبحانه وتعالى كبر ያጎናጽፈው نبي صلى الله عليه وسلم ببخاري ومسلم بتذكروا حديث እንዳሉት إن الله حرم مكة يوم خلق السماوات والأرض بالقرآن ببዙ ቦታ እንግዲህ حرما آمن መሆኑን ይገልጻል لا أولم يروا أنا جعلنا حرما آمنا ويتخطف الناس من حولهم
አላዩም እንደኛ አማን የሆነን ሐረም ማድረጋችን ሰዎች በዙሪያቸው በጦርነት እየታመሱና ጦርነት እየተቀራመታቸው ባለበት ሰዓት ማለት ነው قال تعالى فليعبدوا رب هذا البيت የዚህም ቤት አምላክ ግዙት الذي يطعمهم من جوع ከረሃብ ያበላቸውና وآمنهم من خوف ከስጋት ከፍርሃትም ሰላም ያደረጋቸውን ጌታ ይላል እዛ ምድረ በዳ በረሃ ላይ እየኖሩ ግን በሰላም ይኖሩ ነበር وفي الصحيحين من حديث ابن عباس رضي الله عنهما قال رسول الله صلى الله عليه وسلم يوم الفتح فتح مكة يتكففت له የሚከተለውን ቃል ተናገሩ إن هذا البلد حرمه الله يوم خلق السماوات والأرض ይህን አገር ክብር ያጎናጸፈው አላህ ነው ያንንም ደግሞ የሰጠው ሰማይ ምድርን የፈጠረለት ነው فهو حرام بحرمة الله إلى يوم القيامة الله በሰጠው ክብር እስከ ቂያማ ድረስ ተከብሮ ይኖራል وإنه لم يحل القتال فيه لأحد قبلي ከኔ በፊት ለነበረ ለማንም ሰው በቃ ላይ መዋጋት አልተፈቀደም ولم يحل لي إلا في ساعة من نهار فهو حرام بحرمة الله يوم القيامة لا يعضد شوكه وشوه يقرطم ولا ينفر صيده انسساو ماسبرغغا يهونم ولا يلتقط لقطته إلا من عرفها የወደቀን ነገርም የሚያነሳ የለም ማሳወቅ ግዴታ የሆነበት እንደሆነ እንጂ እድሜ ልኩን ማለት ነው እንደዚህ ያሉ ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ስለ ካዕባ ክብር ተናግረዋል የተከበረ የአላህ ቤት ነው طهر بيت للطائفين بطواف لم يدرجوا ሰዎች አጽዳልኝ والعاكفين اعتكاف لم يدرجوا ሰዎች والركع السجود ركوعና سجودም لم يدرجوا ታለ طائفين ማለት ከዓለም አቅጣጫ ለዑምራና ለሐጅ ወደዛ በመሄድ ለሚጠውፉት ማለት ነው عاكفين ማለት ደግሞ እዚያው ሐረም አካባቢ ነዋሪ ሆነው በሐረም ኢዕቲካፍ ለሚያደርጉ ሰዎች ማለት ነው الركع السجود ማለት ደግሞ እዛ እንኳን ባይኖሩ የትኛውም የዓለም አቅጣጫ ላይ ተቀምጠው በሩኩዕና በስጁዳቸው ማለትም በሰላታቸው ወደ ካዕባ የሚዞሩ ማለት ነው ካዕባ ለሙስሊሙ ኡማ ሴንተር ናት ሁሉም ወደዛች ነው የሚዞረው አላሁ አክበር ብሎ ማለት ነው በእድሜ አንድ ጊዜ ደግሞ አቅም የፈቀደለት ሰው ሄዶ ሐጅ ማድረግን አስገደደ ወሊላሂ ዐለ الناس حج البيت حجም ይባላል ሁለቱም ትክክል ነው በሉጋ ደረጃ ይሄ ግዴታ አለ ማለት ነው كما ثبت في الحديث أن النبي صلى الله عليه وسلم قال إن الله يا أيها الناس قد فرض عليكم الحج فاحجوا حج قداي تدرقوباتشوال حج ادرقوا فقال رجل أكل عام يا رسول الله بيامتنا حج من نارقوا فسكت حتى قالها ثلاث ሶስት እስከሚጠይቃቸው ድረስ ዝም አሉ በሰው ላይ لو قلت نعم لو بل واجب ትሆናለች አላህም ይጽፍባችኋል ولما استطعت ደሞ አትችሉም ነበር ثم قال ذروني ما تركتكم ከተውኳችሁ ተውኝ አትፈልፍሉ ጥያቄ አታብዙ መዘዝ ሊያስከትል ይችላል فإنما هلك من كان قبلكم بكثرة سؤاله واختلافهم على أنبيائهم قالوا مالنا من استطاع إليه سبيلا ولذا መንገዱን የቻለ ማለት الزاد والراحلة ነው የሚሉት ስንቅና መጓጓዣውን መሸፈን የቻለ ማለት ነው በተጨማሪ ደግሞ ደርሶ እስከሚመለስ ድረስ ወጪውን መሸፈን የቻለ የቤተሰቡ ይሄንን አብዛኛው ሰው ይችላል በሚያሳዝን ሁኔታ ግን የሐጅ ጉዳይ ችላ ተብሎ ነው የሚስተዋለው በተለይ በዚህ በምዕራብ ዓለም የሚኖሩ ብዙ ሰዎች ሐጅ ላይ በጣም ችላ ብለው ነው ማገኛቸው ሐጅ ከአርካኑል እስላም መካከል አንዱ ነው 30 ዓመት 40 ዓመት ተቀምጦ ሐጅ አርጋሃለው ሲባል አላልኩም ይላል ሌላ ያልጎበኘው የዓለም ክፍል የለውም አንዴ አውስትራሊያ አንዴ አሜሪካ ሌላ ጊዜ አፍሪካ ሌላ ጊዜ ኤዥያ ይዞራል ገንዘብ አውጥቶ ነው የሚሄደው لماذا لا يحج وهو فريضة الله تبارك وتعالى يا الله قديتا ነው ይሄ
ደግሞ እዛ በመሄድም መደሰት ይቻላል ሶላቱም ዚክሩም ዱዓውም ጠዋፉም ሰዕዩም መንፈስንም ያድሳል ለይታም የሚያምር ነው اللهن النفرة من استطاع إليه سبيلا على الماء ومن كفر إلى سبحان الله ومن لم يحج إليه يكاد سو بكالنا كمقتك ولا كفر يهدنا معلن فإن الله غني عن العالمين الله كعالم تبقى كانواله انبي على النار لقبل انبي على سو من جحد فريضة الحج فقد كفر የሐጅን ግዳጅነት እንቢ ያለ ሰው ከሃዲ ነው ምክንያቱም እስላም አምስት ነገር ላይ ተገነባው ቃሙ ሸሃደተይን ከዛ በኋላ የቃሙ ሰላት የታው ዘካ ሐጅ البيت ነው ከረመዳን በፊት ራሱ ሐጅ ነው የሚያነሳው ሐዲሱማ وصوم رمضان ቀጥሎ ነው የሚመጣው ስለዚህ ይሄንን የሞገተ ሰው ከሃዲ ሆኗል አላህ ደግሞ ከዓለማት የተብቃቃ ነው የካደ ቢክድ እሱን ምንም አይጎዳውም ራሱን ይጎዳል እንጂ ባለቤቱን ነው የሚጎዳው ومن يبتغي غير الإسلام دينا فلن يقبل منه ولذلك سيدنا عمر رضي الله تعالى عنه حكم አግኝቶ ሐጅና ዑምራ ሳያረግ የሞተ ሰው ቢፈልግ ይሁዲ ቢፈልግ ክርስቲያን ሆኖ ይሙት የሚል አሰር ተወርቶላቸው እንደውም ኢብኑ መርዱያ ደግሞ መርፉዕ አርጎ የነብዩ ንግግር አርገውት ምን የዘገቡት ይሄንን الله أعلم بدرجة الحديث عن علي رضي الله تعالى عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم من ملك زادا وراحلة ولم يحج بيت الله فلا يضره مات يهوديا أو نصرانيا سنكنا مقاباجان አግኝቶ ሐጅ ያላደረገ ሰው ምንም አይጎዳውም ይሁዲ ሆኖም ቢሞት ክርስቲያንም አሩ ያው ኩፍር ነው ተመሳሳይ ነው ذلك بأن الله قال ولله على الناس حج البيت من استطاع إليه سبيلا روي عن علي مرفوعا قال ابن كثير حديث غريب بخاري ضعف الله بالوال كعمر بن الخطاب قال موقوف وتورطال وما رواه أبو بكر الإسماعيلي حديث عمر موقوفا يقول من أطاق الحج فلم يحج فسواء عليه يهوديا مات أو نصرانيا قال ابن كثير وهذا إسناد صحيح إلى عمر رضي الله عنه በየከተማው ያሉ ሐጅ የማይሄዱ ሰዎች እንደ ይሁዳና እንደ ነሳራ ጂዝያ መክፈል አለባቸው ብለው እስከ ማስተም ሄደዋል ሰይድና ዑመር ረዲየላሁ ዐንሁ በደንብ አዳምጡት قال عمر لقد هممت أن أبعث رجالا إلى هذه الأمصار فينظروا كل من كان له جدة فلن يحج فيضرب عليهم الجزية ما هم بمسلمين ወደየ ከተሞቹ ሰዎችን መላክ አሰብኩኝ አከም ይያለው ሐጅ ያላደረገን ሁሉ እንዲያጠኑልኝ ከዛ ጂዝያ ክፈሉ ብለው እንዲያዟቸው ሙስሊም አይደሉም ሁለት ጊዜ ነው ይሄን ያህል የጠበቀ ነገር ነው የሐጅ ጉዳይ እንግዲህ ከአርካን እስላም ውስጥ መቆጠሩም ራሱ እኮ ክብደቱን ለማሳየት ተፈልጎ ነው የአላህ ፈሪዳ ነው አቅም ያላችሁ ሁሉ ለሚቀጥለው ሳይሆን ለዘንድሮ ካሁኑ ጀምሮ መዘጋጀት አለባችሁ ኢተቁላህ ተዓላ የዛሬው ደርስን እዚህ ላይ እንቋጨዋለን አላህ ሐጁንም ዑምራውንም ሁሉንም ኸይር አላህ ያግራልን ሱብሃነከ اللهم